ودے اپݨے آپ توں پچھدے ہیں، جیڑھا روز جڳیندے کون ہوسی۔ ہر دھمدی رات دے متھڑے تے رنگ لال بھریندے کون ہوسی۔ کدی مسجد خطبہ پڑھدا ہے، کدی بین وڄیندے کون ہوسی۔ اݨ سونہاں طارق سونہاں ہے، نہ گھن الویندے کون ہوسی، نہ گھن الویندے کون ہوسی۔ اے کون کہیں دی ڳول اچ ہے، کیوں رقص کریندے کون ہوسی۔ کدی تسبیح ہے، کدی تلک متھے، کئی روپ وٹیندے کون ہوسی۔ ہن سنتاں واجب فرض ٻہوں، اے ہک نت ویندے کون ہوسی۔ جݙاں طارق ویندوں سجدے وچ، کوئی غزل سݨیندے کون ہوسی، کوئی غزل سݨیندے کون ہوسی۔ نہ اپݨے آپ کوں سدھ پوندی، نہ لوک ݙسیندے کون ہوسی۔ کدی بݨدے رونق روحیں دی، کدی ریت رنگیندے کون ہوسی۔ نہ کون پچھے الویندا نئیں، نہ منہ ݙکھلیندے کون ہوسی۔ کہیں ملک دا طارق شاہ لڳدے، ودا مال چریندے کون ہوسی، ودا مال چریندے کون ہوسی، ودا مال چریندے کون ہوسی، ودا مال چریندے۔